لانه يا اخي تشوف المكان اللي هناك اللي فيه mobs مرة كثير. شايف ال gold اللي هناك؟ وين؟ بس هو ذا اللي نحتاجه. وين ال gold؟ اللي على اليسار. طب عندك اليسار. زومبي. لا انا شمعت عاد على لو اليسار، تعطينا شفته؟ شوية glass. ايه. هنا. ما خلص ال glowstone، بس باقي قليل مرة ترى. خلاص اجي اخلها معك. هذا صندوق جنبه. شايف؟ ايش؟ شايف في شيء زي الصليب هناك، شفته؟ اي هذا اللي انا Oh قاعد my اقول لك. God. انا سيف، اتوقع سيف، انه هناك sharpness ترى. 1. Yes، كفو. هو cave spiders. يلعن قايل شكله. لك في cave spider. وين جاء؟ poison، انا مبوزن انا. حلو مبوزن هذا. عندي دجاج مسمم، وش اسوي طيب؟ ما عندي اكل غيره. عندكم اكل؟ استنى، في صندوق هنا. يبغى لنا شموع يا اخي. في flint هنا. عندكم اكل شباب؟ اوه هذا شو اسمه؟ معاك كوكيز يا ابله. ما معي كوكيز، رجعتها في الصندوق، باخذها بعدين لما ارجع. انا بحاول ارجع. Villager قاعد صندوق. يهاجمني. خلاص pickaxe ي أخ، أخ، انا راح في البطيخ ال pickaxe حقي. طيب. جرب السيف sharpness 1 على قوي والله. معاك شموع عادي؟ اي معي، تعال خذ. انا جدا متفائل انه يكون هنا طب انا بروح عند شو اسمه ذا؟ مين هو؟ عند الصليب ده، مدري. في spawner وراه. شو spawner ذا؟ يا اخي Creeper. ايش هذا يا اخي؟ انقلع يا اخي وخر من هناك. Blaze، fuck you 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 Blaze. انا فتشت تقريبا كل القبور. هذا وين؟ في هنا قبور زيادة. في خشب حط لنا هنا، خشب واكل. في spawner Blaze هناك عند شو اسمه ذاك. دمره طيب. اوه cave spider، لا والله تقعد تشيل القبور دي كلها بلا بلا يا عيال. انا برجع، شو اسمه هذا لمنطقتنا. ثواني. بروح اخذ اللي طب اكيد في chest هناك عند هو لازم احنا ندخل القلعة وبعدين نرجع. صدقني مستحيل انه حط القبور كذا عبث. فيها مستحيل. صناديق، فيها اشياء بس كويسة ولكن. Drop frames. اما احنا نقعد ندورها ذي كلها يا عادل، خلينا لو نقصنا ولا حاجة نرجع لها. Okay Sorry. كيفك؟ صراحة ما قصر صاحب ال map، ما اعطانا شيء. ما فرقت. هذه حط هذه حط هذه حط هذه. راح اشيل spawner blaze انا بسرعة. Oops, I'm not healing, I'm not healing, fuck you. والله مشكلة يا اخي. شلت spawner blaze. اوه في pressure plate هنا. اضغطه. Fuck، دعس أهرب. عليه، أهرب. دعس عليه، دعس عليه. يا اخي ما تفهم انت يا spider يا اخي، انقلع يا اخي، ما ابغى اتهاوش معاك، روح بيتكم. Okay خلينا نشوف كذا pick ثاني. لا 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 cave spider؟ افقع يا ولد، رميت ال cookie. خذ ال cookie. من الخوف رميت الكوكيز من الخوف. لا راح اموت أنا. مع السلامة يا guys. مع السلامة يا guys، اهم شيء. لا وينك وينك وين المكان اللي اموت فيه؟ أنا لا خلاص انا جاي قريب هنا اخذ اغراض. هذا cave spider. يا اخي روح بيتكم يا اخي. Okay. Potion. Okay. في هنا potions، chest potions. كويس. كفو، هذه حلوة. Chest potions. لولي وصلت ولا لسه؟ اي قريب. اخذت اغراضك. يا اخي انت حمار يا اخي، روح بيتكم يا اخي يا حيوان، انقلع. اما معك ذا ال shears الخرافي. ي ي ي ي ايه بروح اجربه ثواني بس. انا كنت قريب ترى. اعطيني بس اغراض. اضرب هذا اوه انا اقول ليش ما يموت لولي. هلا والله بالعيال. طيب انا معاي جميع انواع ال potions. لولي تعال يلا اغراضك بسرعة بسرعة. درع، سروال، سيف، helmet، رول،. Bottle of XP. هذا السيف حقي يا نصاب. ايوه. طب هات ال shears. هذا shears. ثاني. Bow. شموع. مويه. و bow. وين شموع؟ وين شموع؟ ما في شموع، ما عندي شموع والله. شو طيب، قاعدين خذ هذه. تتبادلون مع إيه، جالس اكل، جالس اتذبح ونطق. قاعد اعطيه اغراض. لولي خلاص، هذا اللي عندي تقريبا. هذه rotten flesh، تعال خذها وراك rotten flesh. يلا نلحق. أوه، بغيت اطالع في ال enderman هذا شكلك لفيت كل المنطقة ما شاء الله. لسه باقي قبور هنا ما خلصت، مع اني حاسس انه هنا هو. شفت ايه ذا؟ كان الصليب ذا كذا، كان في spawner blaze شلته ترى. خشب وما نعرف ايش. تعال. أوه، احد صندوق، ينور صندوق. المكان، احد ينور المكان وراي. درع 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 كامل. ايش هو؟ بس جلد ومطور، عارف؟ كويس طيب ولا؟ Respiration، protection، protection 1، feather falling 1، مدري ايش، اشياء زي كذا. مين يبغاه؟ ما حد. خذه. خذها ها؟ والله ما ادري، ما احتاجها الظاهر. هنا ايش في؟ ايش تحت ال pressure plate هنا يا عيال؟ في قبر هلا هنا. والله بالعيال. شفت شفت شفت، والله العظيم اني ذكي. شوف هنا. إيش؟ شوف ال fleecy box. إيش؟ هنا. اما fleecy box. والله. ليه يقول لي قلعه كاملة بدون شفت؟ أي أما. شيء. يا عيال ال blaze، يا عيال احد يشوف الصرفه في ال blaze. شوف. في Blue chest كبير wool. هنا. اوه، سيف diamond، pickaxe diamond، bottle of enchanting، chain chestplate، bone. عرفت من المنطقة. قايل لك والله المنطقة فيها شيء يا اخي، مستحيل انه حاطها كذا بس عبث. قبور كل هذه اكيد يبغانا نحفر، والله صادق عادل كنت. قايل لك عاد يا اخي، والله كويس بالنسبة لواحد اول مرة حيوان. يسوي map، والله مرة كويس كذا ترى. مرة كويسة. حيوان يا اخي، ايش اللي تقعد تدور تحت القبور دي كلها؟ احس انه توهق لانه ما طفش انه بيسوي، ما يبغى يسوي منطقة. اوه، في لافا هنا تحت. عرفت مكان ثاني، فقال ليش ما احطها كذا في وسط القبور واخليهم يدورون زي المهابيل. من جدي، والله صدق خلانا ندور ندور، صح؟ ولا؟ خلاص ما اعطيتني ال pickaxe حقي، بس ما هي مشكلة. في ما في pickaxe مشكلة يا diamond. صديقي. معي pickaxe diamond. اوه، I'm dead. بالله كيف مت؟ علمني كيف مت. Spider من ورا دش وطحت من فوق الحفرة ذي الكبيرة اللي فجرها لولي. احسن، تستاهل، عشان مرة ثانية ما تفتح اغراضي. والله انك وسخ يا لولي، القرف. سيف diamond، fire aspect 2، knockback 2، efficiency 2 pickaxe، يعني كويس، شيل spawner ات سريع. قاعد يصير في spawner ات تحت ال ايه، في spawner ات تحت القبور، بس نفضنا ام المكان اتوقع. تدري ايش يبغى لنا نسوي؟ ها؟ ايوه. يبغى نحرق الشجر ذا. والله. انا معاي shears. انا معاي flint، تبغاني اشب فيه ما عندي اي مشكلة ترى. والله تقولونها؟ والله. يلا اجل، يلا ثواني بس اوصل. دقيقة. اخذ اغراضي. تبغى اولع فيه ولا لا؟ اذا في شيء راح يبين. ولعت فيه. ما فيها شيء. اوه، لولي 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 لولي، اغراضي اغراضي، ثواني يا شباب، مع السلامة، ثواني شوي بس يا عيال. خلني طيب انا كيف ثواني شوي بعدين ثواني شوي مرة ثانية، ما يصير. oh shit، spider هنا ما يضربني ليه؟ اذا في شيء في الشجر راح يبين لما نحرق. والله انا ولعت فيها، شوف كيف. Okay، اخذت اغراضي تقريبا. اخذت كل اغراضي كلها، يلا اطلع. وش سويتوا شباب؟ شبينا في الشجرة. والله كفو. شوف المنظر، انا اقول خلي هاي ال thumbnail حقت الحلقة الجاية. لا لا لا، طلعت في enderman، يلعن ام الدلاخ. مع السلامة لولي. In peace. لا كويس، طلع طيب. يذبح zombies. خلينا نحط الاغراض اللي اخذتها. تعالوا، مين ما معاه ender pearl؟ انا كان معي اثنين وما ادري وين راحت. Thank you عادل. طيب استنى، لانه لازم بعطيكم كل واحد واحدة. انا ما عندي معي ثلاثة. انا شوفوا درعي ترقيع يا عيال. دقيقة بس بحط ال wool هنا على جنب عشان ما يضيع. ايش ال wool؟ Blue. اوه يا لبيه. Okay حلو. اخلي السيف ال diamond هنا ولا؟ شوف المنظر يا رجل. والله wow، والله مو بصحيين ان شاء الله. بعد هذا شوي ناخذ لها. حط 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 يا عادل. حطها pro، حطها pro عشان تجيب الصورة من المنطقة كاملة، عارف؟ يا رجل انا اصلا توني ادري انه تقدر تسوي zoom في OptiFine. تقول لي إيه. Pro، ما اعرف ايش هو ال pro. اضغط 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 options. ايوه. تلاقي في FOV. ايه. عب خلها على ال pro اخر شيء، يجيب لك المنظر شفت كامل. رميت شيء. تحس انك سكران، عارف؟ Wow، اوه. اضغط يعني انت وصورها. تسكر يعني، ها ها ها. كشفناك. كيف في ماينكرافت؟ كشفناك يا ابويا. ايوه. لولي. ها. يلا يلا. نروح القلعة. ترى لا تعال تعال، وينك؟ تعال استنى استنى، تعالوا تعالوا كل واحد. اوه في مين اللي Enderman. مين اللي طالع في Enderman؟ انا اتوقع بالغلط. معايا هلا برضه. والله بالعيال. المشكلة ما ادري هو بيجيني ولا مو بجاي ولا ايش وضعه بالضبط. هو بالعاني اعطانا مويه عشان Endermans. تعال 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 لولي تعال. آه. خذ. فراس امسك هذه regen instant health. على طول جاء في وجهي. لولي اخذها. اعطيتكم instant health ثنتين، كل واحد ياخذ واحدة. عطني خذ لولي. انت instant health. اخذتها؟ ايوه. لا ما جاني شيء، عادل اخذها الظاهر. إيش؟ هنا اخذها. ما اخذتها، لولي اخذها. لولي ارمى ارمى. رجع ثاني. Okay. خلاص. Okay الثانية. خلاص اثنين، هي واحد regeneration واحد instant health. Okay يلا ما في ايش مشكلة. هذه؟ Weakness. أوه. امه weakness. طيب طيب أنا يلا، ها، بحط نروح هنا درع للقلعة؟ مطور. روح للقلعة. يلا. يلا. طيب انا ابدا ترى مو مبسوط اني بروح للقلعه ابدا. ولا انا. قاعد اشوف ال fleecy box فوق. انا ما عندنا ترى يا عيال، ما عندنا شموع. عندي شمعة واحدة بس. شمعة والله ما حبة. معي شموع انا من جد. حب واحدة معي. وش الحل طيب؟ ما ادري. تدري ايش الحل؟ أوه. باخذ هذه بحط هذه مكانها. ومستحيل اساسا ترجع تجيب شموع الا اذا كان في الصندوق اللي هناك. اتوقع. طيب. اللي عند ال intersection. خلينا نشوف. انا الظاهر اني حاط، ما ادري، ان شاء الله يكون فيه. يلا فراس علق ال keyboard حقك مية مية. ما تحركت عشان كذا ترى. تبغاكم توصلون. ما في coal هنا قريب طيب في ال intersection؟ في redstone torch تبغى؟ وفي خمسة، في خمسة شو اسمه؟ خمسة coal. باخذ ثنتين. أيوة يا رجال. باخذ اثنين بس معي. انا باخذ الثلاثة دي. خلاص. في سيف هنا يخرب بيتك يا فراس. اما بالهبل. جيب السيوف وجيبها. طيب لا تجيبها كلها، خلي شوية عشان وفي pickaxe اللي بعدها. يلا هيا بنا. دقيقة انت تبغى ايش؟ تبغى ايش تحتاج يا فراس؟ انت سيف؟ لا لا خلاص ما يحتاج ما يحتاج، خلي السيوف والاشياء هذه نحتاجها بعدين. عندي اصلا. يلا انا مستعد. Wait. Okay. Okay. بفلوس. يا الله شيء ذا. جاي معك skeleton انت من جاي؟ لا قاعد اطالع كذا والاقي وراي. Oh cookies yes. بدل ما أخيراً تقعد حد عبرني. كذا. يلا يلا. فقير مسكين. وين لولي؟ يلا جاي. لولا يلا يا لولا. لولا وجهك. لولية لولية. علق keyboard وطيح. يلا سرينا. تفاح. صار يلا. الليل. يا ابو ثلاثة. عيب عيب عيب. صار الليل يا ابو ثلاثة. يلا يا بسم ابو الله. ثلاثة مشينا يا ابو يا ثلاثة. ابو ثلاثة. يلا بسم الله. تيرو-تو-تو. تيرو-تو-تو. Run run. والله اكثر شيء سويناه في هذه السلسلة ركضنا. كم بالله كم level اتكم؟ كم ال XP عندكم؟ خمسة. 6. انا 22. مت كان عندي 6. انا كان عندي 20 بس مت. هب يا عادل ما يموت. أوه. Damage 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 وخر. الزبدة هذا فيه speed، هذا ما ادري هو speed ولا ايش معاه. ادري. يا راجل ايش هذا؟ شوف في جوا damage، في potion ات damage. اشوف فيه. أوه. في الوجه. طيب ايش رايكم نجي من الجنب؟ يلا. ايش؟ يلا ابدا ابدا. ما بالله روح، ذا روح. الحل. روح من الجنب يلا. Wow، أوه، في في blaze، يا الله. سريع سريع خش، سريع خش. الزبدة ايش؟ أم شوف الصندوق الاولي اللي هناك. شباب فتحت المكان، فتحت في المكان. الشجرة. ادخل ادخل. دقيقة، انا بحاول اشيل ال spawner ات دي. اوه لا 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 لا، ابدا مو كويس، ابدا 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 مو كويس. شلت ال spawner ات، انا شلت spawner ات ال blaze. طيب. في شيء هنا ورا؟ Okay. ما اتوقع، في صناديق ورا. نور المكان. في ghast spawner يا عيني. طيب شلت spawners ال تحيم. كسروا ام الدرع حقي. Fuck you skeletons. لازم اهلل ودي، ما ينفع اوه كذا. لا لا، يا رب ما اموت، يا رب ما اموت. دقيقة اشرب. ايش هذا؟ انا بموت. لا لا لولي مات. ها ليش الغبي؟ لو اذبح هذا بس خلاص اقدر اذبح الباقيين. ذبحت ابوهم، ما عليك خلاص. طيب اخذت ال arrows واللي كانت في الصندوق، كانت في ال dispenser هذه اخذتها. قتلت الشعب اللي جوا. طيب ايه. اخذت سيف sharpness one. يا احس اليوم مت مرة كثير، انا فاصل ولا ايش؟ انت ايه، انت مت كثير. هي متي منها. احمد ربك انك شلت ال blaze حق ال spawner حق ال blaze. والله انك شنب يا شيخ. لا والله سوى شيء زين والله يا عادل، لو كنا الحين رايحين فمها. طيب يا ابوي ال fleecy box فوق ترى ها. شاف ال ghast. اوه في ghast. اذا انت رجال اطلع. طيب انا بطلع بجيب هذه وبشوف ايش يصير. Okay شوف عادل ايش قاعد يسوي. في spawner حق ghast تقدر تشيله اول شيء؟ وين بالضبط؟ وصلت ال fleecy box. ما تشوف ال ghast spawner؟ ما اشوف ال ghast الا شوف، الا شوف انت بتدخل. طيب تعال انت عشان تاخذ اغراضك، ترى ما اقدر اشيل لك. يلا انا جاي. Box ترى. خلاص انا جاي قريب. شباب اخذت شو اسمه هذا؟ صوف. اخذت الصوف. في spawner هنا تحت يا عيال. وين تحت؟ تحت عند المدخل. لون اخضر غامق. تعال خذ امسك قولي. ها من اخذ باقي؟ بعطيك اغراضك. هذا الظاهر درعك اتوقع، ترى ما ادري. هذا ال خذ هذه هذا. Okay خذ. اخذنا الصوف يا عيال. ما اعرف وين جبت ال instant damage انا. بس يلا. Fire charges. و fire charges اي، ما اعرف ايش بنستفيد منها بس ما يلا. الزبدة والله تصدق خلنا ناخذ باخذ ال dispensers، باخذ هذه ممكن نستعملها، ممكن نستفيد منها ما تدري. باخذ يا شيخ الخفاش هذا انقلع. والله في كل مكان استغفر الله. خلاص خلصنا. يلا شوف إيه بالله، تشوف الصندوق، تشوفون الصندوق اللي هناك لما حرقنا الشجرة؟ الشجرة على اليسار تشوفه؟ قاعد اشوف انا zoom OptiFine. شوف spawner ات يا عادل. شوف هذا الصندوق ايش spawner ات، انت تستهبل؟ لا انا اقول شفت الصناديق اللي ورا؟ مو هذا، انا ما انتبهت انه تحت تقصد. Wow في golden apple ثنتين وفي arrows ترى تحت قاعد golden apple و arrows انتوا وينكم؟ احنا طلعنا يا شباب تستهبل. Okay يلا يلا. لولي يلا مشينا. قاعد ادور اذا في صناديق فوق. نعم عادل طالع طالع، تحس انه في السقف في شيء ولا لا؟ ما ادري والله. لا في spawner ات انا شايف ولا leaves هذه في نفس القلعة اللي كنا فيها. والله ممكن ترى، تبغى نروح فوق نشوف؟ والله اي والله جد، لانه مو معقول يعني. بس انا خايف من ال ghast يا اخي، والله مرة خايف. طيب اول شيء بروح احس فيها شيء epic. طيب بروح احط الصوف هنا جنب الصوف الازرق. قاعد اطلع ترى اجيبه. انا اعطيتكم كل واحد كم حبه عشان هذا يكون احتياط، ولانه معي ender pearl فبقدر ارجع بسرعة. يا حبيبي في ghast هنا. خلاص اجل رجعنا. استنى استنى دقيقة خليني بحاول اضبط وضعي انا هنا شوي هنا بس دقيقة. في رجع في الصندوق، رجع في ال inventory. يلا الحمد لله سوينا شيء ممتاز ممتاز ممتاز. اشوف يا حبيبي ايش قام يزغرط؟ ما اعرف، في شيء مو كويس فوق، والله في شيء مو كويس ابد. يا حبيبي روح بس، بلا ناخذ اللي فوق بلا هم، مع السلامة. بس ثواني خل اشوف، انا ما اقدر اوصل، لو كان عندي هذا كنت شفت. يلا يلا طيب رجعنا اخذنا اغراضنا ومشينا. قاعد يطلقون. ما اشوف ال ghast. اسمع اصوات انا ما اعرف ايش هي. جوة البيت، انا قلت لك في spawner جوة البيت. اي شوف رجوله من هنا تبين. okay خذوا حاولوا تاخذون اغراض اللي والله ترى اتوقع انه شيء كويس اللي فوق يا اخي، مع انه ما ادري اذا هو اصلا صندوق ولا لا. خلاص اخذنا طيب. طلع. قال لي flying is not مدري ايش وطلعني. ليش ما سويت flying؟ flying مين يا حبيبي؟ ما ادري. عدل غش غشاش. يلا يلا لسه ما سوى render العالم. دقيقة خلينا ناخذ ال واحد هذا flint ممكن نحتاج. الاخوياي ها استنى شوف الاشياء اللي نحتاجها. خشب نحتاجه. يلا يلا انا اخذت بعض الاغراض واخاف اني اروح. خلاص يلا مشينا. اعلق وازحف. مشينا. الله يستر. خليني باخذ ال wool الازرق. خذ اخذت واحدة بس. اخذت واحدة اي بس. لا تاخذ لي خلاص يكفي. اخذت واحدة wool ازرق. نروح نحطها في ال monument. عشان ترجع تلاقي زحفان قدامك. زحفان من جد. يلا لا بس بحطهم هنا، بحطهم هنا اول شيء. خلص من ال intersection هذا وبعدين نرجع. حطها كلها مع بعض نقول دا دا دا. اسمع نستهبل نخش ال final قبل اما عاد جوك. لا خلي ال final للنهاية، الحلو للاخر يقول. طيب okay. يلا بسم الله وصل. نحتاج صندوق يا اخي، ما يصلح كذا. طيب ها عندنا هذه، عندنا هذه. لا عندنا هذه يا عادل. ثواني خل اوريك. دقيقة اقصد انا هذه شفت نفس هذه. عادل are you stupid؟ تبي تاخذ sandstone انت؟ انت stupid ولا مو stupid انت اصلا؟ انا no انا okay. You are not stupid. Amigo. Okay انا قاعد احط. شفت حطيت صندوق ترى. شفت ال minecart اللي فيها صندوق يا عادل؟ فراس انت ذكي ولا ذكي؟ ذكي ولا ذكي؟ ليه ما حطيت الصندوق طيب جنب الصندوق هذا وفكيتنا؟ طيب انا من اول حاطها. يعني لازم اكسرها وهذا؟ تكسر ايش؟ نطبخ فحم؟ اطبخ تجي يا ليل. ما عندنا سجل. انا ما عندي يا عادل، كان خشب. صح خشب الصندوق. ما يمدينا نسوي. هذا والله بالعيال ما لاحظت الخشب. اوف وش ذي ال potion ات؟ معي 4 شمعات. مين ضربني؟ ما يمدينا نسوي فحم صح؟ لا. جلد ما احتاج. نجيب هذا يمكن نحتاجه. بحط، ما راح اخذ كل هذا معي، وخليه احط نصها. ولا باخذ الاسهم كلها، باخذ نصها بس. يا رجل ثواني بسوي disconnect واجي. يلا. طيب معك شموع؟ عندي اغراضي عادل واجد، فبحطها في الصندوق اللي في الجنب هذا. ما معي شموع والله يا لولي، لو معي قلت لك معي. ما حد معاه. هنا المشكلة. مشكلة. في هنا glowstone. في glowstone اللي يبغين صندوق. اي صح نستعمل glowstone. Glowstone انا اخذت معي 12. يا الله كل شوي ترجع في ال inventory الاغراض، ايش رايك؟ والحل؟ ما اعرف. يلا نمشي. يلا. انت بتروح، انا خلاص اخترت واحدة. يلا نروح يسار ولا قدام؟ نروح pig ما ادري ايش هذا، pig roulette. نروح اخر واحدة final. لا. ما اعرف اذا هذه اخر واحدة ولا لا اصلا. دقيقة خلها اخر شيء final ما ادري ايش اسمه اخر شيء. خلها pig roulette. Pig roulette نشوف وش بالضبط. وشو ايش اسمها؟ Pig roulette. Pig roulette. Pig roulette. Pig roulette. Pig roulette. Around each corner life or death, peaceful or hostile, they're mostly hostile. طيب والله شكلهم هذول pigs. Pig stairs in a box. Pig من حيوانات. اما stairs okay stairs حلو. Lazy good for nothing player XD. ايش ده؟ يا حبيبي ايش هنا نزله؟ الله يعين الله يعين. Move it move it. معك مويه؟ لا. هو حط لنا درج بالعاني. طيب في سلم ولا يمديك تنزل كذا خلاص. Okay. والله كنت بموت. على دور مكان.